هت تنهنجي ڳالهه مون کي دل سان لڳي آهي ته ڪٿي دشمن پلاند نه ڪرڻ چاهي ٿو. ائين نه ٿئي جو توکي گهوٽ بڻائڻ جي بجاء اسان تنهنجو هت لاش کڻي اچون. خير گهر مئا خير گهر. ڳالهه خير جي ناهي، دشمن جي چال کان هن کي واقف ڪرڻ چاهيان ٿو. بابا، انهن جي هر چال کان واقف آهيان، تڏهن ته ڌمچر ڪرڻ نه چاهينداسين اسان. ڇا ادا، اسان کي ڪونه وٺي هلندين؟ نه منهنجي ڀيڻ. ادا، منهنجي اميد هئي ته مان پنهنجي ڀاء کي پلئه ڏيندس. اما، جڏهن نڪاح وجهي ڪنوار کي هتي گهر وٺي اچن نه، پوء اهي سڀ رسمون تون هتي ادا ڪجانء. ها منهنجي ڀيڻ، جڏهن هوء ڪنوار هتي اچي نه ته تون سموريون رسمون ڪجان، ٺيڪ آ نه؟ رڳو سچي دل سان دعا ڪيو ته خيرن سان گهوٽ پرڻائي گهر وٺي اچون. مالڪ سائين ڪندو ادا جي ڪنوار هتي خيرن سان وٺي ايندؤ. آمين. ڀاڄائي، مان توهان کي اهو ٻڌائڻ آيو آهيان ته سڀاڻي صبح جو هو ايندا. نڪاح وجهي گل پري کي پاڻ سان گڏ وٺي ويندا. توهان وٽ صرف اڄوڪي رات آهي. توهان کي گل پري سان جيڪي سور سلڻا آهن، سلي وٺو. ڇو ته اڄ کان پوء زندگي ڀر ڪڏهن به توهان کي ائين اڪيلائي ۾ گل پري سان سور سلڻ جو موقعو نه ملندو. ڀاڄائي، مون ته سوڍل سان لائون لڙڻ جا خواب ڏٺا هيا. جڏهن منهنجي سوڍل تي نظر پوندي هئي نه ته ائين لڳندو هيو ته منهنجو گهوٽ مون کي وٺڻ پيو اچي. گل پري، اڃا به وقت ناهي ويو. جي تون چاهين نه ته مان راتو رات توکي وٺي هلان منصور خان جي بنگلي تي. اتان توکي سوڍل ۽ رهزن وارا ته ڇا پر توکي مير شاهنواز به موٽائي ڪونه سگهندو. ڀاڄائي، مان سوڍل سان وفا ڪرڻ جو قسم کنيو آهي ۽ سوڍل جي مرضي به اها ئي آهي ته منهنجو پرڻو اوڏانهن ٿئي. مان پنهنجي وفا نڀائيندس ڀاڄائي، پوء چاهي ڏک هجي چاهي سک هجي. اهو منهنجو مقدر آهي. پٽ ڇوڪري کي مڃائڻ ڏاڍو مشڪل هوندو. نه بابا نه. گل پري ته مون سان بي انتها محبت ڪندي آ. هو منهنجي فيصلي جي خلاف ڪڏهن به ڪونه ويندي. عيسيٰ صاحب گل پري جي نه بلڪه منهنجي آ بابا منهنجي. مان پنهنجي محبت پنهنجي غيرت کي غيرن جي حوالي پيو ڪيان. اهي غير جيڪي منهنجي پنهنجن جو رت وهائي چڪا آهن ۽ اسان جي رت جا پياسا آهن. مان گل پري کي انهن جي حوالي پيو ڪيان بابا. تون سوچ مون تي ڇا گذرندي هوندي بابا. اهو منظر ته منهنجي لاء قيامت جو منظر هوندو، جنهن مهل هو ڪميڻو ڪڪر منهنجي اکين جي سامهون گلبري کي هتان وٺي ويندو. ڇا ان وقت مان پنهنجي پاڻ کي روڪي سگهندس بابا، يا ان ڪميڻي جو سينو گولين سان پروڻ ڪري ڇڏيندس؟ توکي پاڻ مٿان قابو رکڻو پوندو. توکي صبر کان ڪم وٺڻو پوندو. ها پٽ، جيڪڏهن تون پنهنجي سئوٽن جي زندگي بچائڻ لاء ايڏو وڏو قدم کڻين پيو ته پوء توکي ثابت قدم رهڻو پوندو. انهيء ڪري مان اهو فيصلو ڪيو آهي ته ان وقت مان هتي موجود نه هوندس. جيڪڏهن مان اتي موجود رهيس نه بابا ته مان لاشن جا انبار لڳائي ڇڏيندس، انبار. ٺارا، تون وڃ وڃي سئوٽ کي چئو ته جلدي تيار ٿئي ته مالاتو هتان نڪري هلن. ادا، سئوٽ کي چوان ٿو هٿيار کنيون هلي. گهوٽ کي هٿيار ڪونه ڏينداسين. هٿيار تون ۽ مٺڻ کڻجو ۽ اها توهان ٻنهي تي ذميواري هوندي ته هر ماڻهو کي پنهنجي اک ۾ رکجو. جيڪڏهن ڪنهن جي به مٿان توهان کي شڪ پئي ته سڌي گولي سيني واري رکجو. ان ڳالهه کان بي فڪر ٿي ادا، چرڻ جي مهلت به ڪونه ڏيندوسانس. دادا، هاڻي تون وڃ. جي ادا، وڃان ٿو. ڪوشش اها ڪجو ته خير سان ڇوڪريء جو نڪاح وجهي گڏ وتيون اچجوس. نڪاح لاء وڃون ٿا، جهيڙي لاء ڪونه ٿا وڃون. پر اتفاق پڇي نه ايندو آهي. انهي ڪري چوان ٿو ته اسان کي پنهنجي پوري بندوبست سان وڃڻو پوندو. جيئن هو اکيون پوري هتي آيا ۽ گهوٽ مارائي هليا ويا. اسان ائين ڪونه ڪنداسين. تون ڇا ٿو سمجهين ته اهڙو ڌوڪو هو ڏئي سگهن ٿا؟ ڀاڄائي، هو اسان جي ابي جا پٽ ناهن. هو اسان جا ويري دشمن آهن. وڍ اندر ۾. انهن کي به هوندا. جهڙيون توهان ڳالهيون ڪيو ٿا، مون کي ته ڪونه ٿو لڳي ته توهان خير سان نڪاح وجهي ڪري گڏ ڇوڪري وتيون ايندؤ. اسان جي اڳيان مير شاهنواز آهي، انهي پوري ذميواري کنئي آهي. پر هوء به اسان کي قياس ڀڳو هو. ڀاڄائي، هاڻي هو ڪنهن وقت به اچي ويندا. تون گل پري کي سمجهائي ڇڏ ته هو دشمن جي گهر وڃڻ جي لاء پنهنجي ذهن کي تيار ڪري ڇڏي. مان تيار آهيان. هو توکي ڪا به تڪليف نه ڏيندا. مون سڀ شرط دستاويز تي لکرائي ڇڏيا. جيسيتائين مير شاهنواز خان دستاويز تي پنهنجي صحيح سان گڏ انهن جي صحيح به نه ڏيندو ته هو توکي ڪا تڪليف نه پهچائيندا، تيسيتائين. مان توکي انهن جي حوالي ڪونه ڪندس. جن دشمنن اسان جا خون لوڙهي ڇڏيا، انهن جي اڳيان معمولي شرط پني تي لکيل ڪهڙي حيثيت رکندا آهن؟ لکت لکت هوندي آ. اسان انهن جي خلاف سخت قدم کڻي سگهون ٿا. مير شاهنواز خان جي وچ ۾ هوندو، هو اسان جي ڇوڪريء کي ايذاء ڇو ڏيندا؟ ان کان وڌيڪ مون لاء ٻيو ڪهڙو ايذاء هوندو؟ مان ته ننڍپڻ کان وٺي. سوڍل سان لائون لهڻ جا خواب پئي ڏسندي اچان ۽ نڪاح ڪنهن ٻئي سان ٿئي پيو، جنهن کي مان دل سان گهوٽ تسليم ڪيو، اهو مون سامهون لاچار ۽ مجبور ٿي بيٺل آهي. پنهنجي ڪنوار کي پنهنجي هٿن سان ئي ٻئي ڪنهن جي حوالي پيو ڪري. ان کان وڌيڪ ڇا ٻيو ڪو ڏک اچڻو آهي؟ ٻي ڪا تڪليف اچڻي آهي؟ ان ڪري. منهنجي سکن لاء ڪنهن کي به ڪا به شرط مڃڻ جي ڪائي به ضرورت ناهي. بابا تون وڃ سوڍل ۽ قائم کي وڃي نياپو ڏي، چئين ته اسان گهوٽ وٺي اچون پيا. جي بابا مان گاڏي ڪڍي هاڻي وڃان. ۽ ها تيستائين اتي ئي هججان جيستائين اسان گهوٽ پرڻائي روانا نه ٿيون. جي بابا ائين ئي ٿيندو. جلدي ڪريو اڌو ڪم ڪان ڇڏايو. ڪمڙو هٿيار کڻو چيچ وڇايو، منهنجو گهوٽ پٽ ڪوڙ وٺي اجهو پهتو. ها ها وڇايائون ٿيون سيج، پهريان گهر جو ڪم ڪار ته ڪران ڏي. توهان جي ان ٺر جي ڪري گهوٽ ۽ ڪنوار سر تي بيهندا اچي. امان ڪونج اها سيج وڇائي ته ان پڻهين شرڙيء کي ويهاريائون سيج تي. پوء ئي هي گهر جو ڪم ڪرڻ ڏيندي، نه ته ٽران ٽران پئي هلندس. ها بابا، توکي سيج وڇائي ڏيان. اما، ماڻي ڪري ٿي ٽوڪون، جيڪڏهن تو نه ڪئي ته پوء؟ اها ٽوڪ ناهي. توکي آرام ئي ڪونه ٿو اچي، پوء ان ۾ اسان ڇا ڪيون؟ جلدي ڪيو، ڪم ڪار ڇڏرائي وٺو ۽ پاڻ به تيار ٿيو ته مان دهل ۽ شرنائي وارن کي وٺي اتاق تي ٿو ويهاريان. جيئن گهوٽ ڪنوار ڳوٺ ۾ پهچندا، تيئن دولهن جا ڌڌڪا هوندا. ان ڌڌڪن کي ٻڌي يڪدم سيٺ وساريو ۽ مان سيرا ڳائيندم. اوڪ ڪر پاڻ جو هيڻو، تنهن کي ڇا جڳاڙ. اڄ ته مون شرڙي هڪ ٽنگ تي ٿو نچي، اصلي پير پٽيء تي ئي نٿو پويس. امان، بابا کي ته اڌ اڄ شاديء جي خوشي آ. اچ ته پاڻ ڪم ڪار لاهي ۽ وري تياري ڪيون. سوال. سر، مون هي منصور خان جي خلاف رپورٽ تيار ڪئي آهي. جيڪڏهن سر اوهان هڪ نظر هن مٿان وجهو ته اوهان کي اندازو ٿي ويندو ته منصور خان ڪيڏو خطرناڪ ڪم شروع ڪيو آهي. ڇا ٿا سمجهو توهان اهي ثابوت هٿ ڪرڻ ۾ ڪامياب ويا آهيو جنهن جي آڌار تي اسان منصور کي گرفتار ڪري سگهون ٿا؟ نه سر، هن وقت اسين رپورٽ جي آڌار تي منصور خان کي گرفتار نه ٿا ڪري سگهون. ان لاء سر اسان کي پڪا ۽ ٺوس ثبوت هٿ ڪرڻا پوندا. ڪم پڪو ڪر، خالي افواهن ۽ معمولي ثبوتن جي اسان منصور خان ۾ هٿ نه ٿا وجهي سگهون. منصور خان معمولي ماڻهو ناهي. هو اسان لاء مسئلو ڪري سگهي ٿو. ٺيڪ آهي سر، پڪا ثبوت هٿ ڪرڻ کان پوء منصور خان ۾ هٿ وجهنداسين. بابا جي اجازت هجي ته نڪاح جي رسم شروع ڪجي. بابا مولوي صاحب اوهان نڪاح ڪرايو. مان سمجهان ٿي ته اتي ڪي به رسما ڪونه ٿينديون. جيڪي به رسما ٿيون ته اهي اسان کي ئي ڪرڻيون آهن. دشمنن جي در تي آهن. نڪاح وجهي ڇوڪري حوالي ڪندا. ڪهڙو وري انهن جو هانء ٺريل آهي جو رسمون پوريون ڪري پوء گهوٽ ڪنوار حوالي ڪندا. امان، مان سڄي تياري ڪري ڇڏي آ. گهوٽ ڪنوار هتي ايندا ته مان سڀ رسمون هتي ئي ڪنديمان. ملوڪ دهل ڳچيء ۾ وجهي ڳوٺ جي ٻاهران بيٺو آهي. هو گهوٽ جو پيء آ، پٽ جي شاديء تي خوشي هوندس نه. ان نڀاڳي کي ته نه ڌيء جي خوشي آهي نه پٽ جي. ان ته رڳو دشمنن کي پيرن تي جهڪايو آهي. اهو سڄي ڳوٺ کي ٻڌائيندو ته اسان وڏي جنگ کٽي آ. مان ته رب کان اهي ئي دعائون گهران ٿي ته ان رشتي کان پوء ٻنهين ڌرين ۾ محبت پيدا ٿئي ۽ وڌيڪ خوني تڪرار اڳتي نه هلي. چاچي، الله ڪندو ائين ئي ٿيندو. جيڪڏهن توهان ڇوڪريء کي خوش رکيو، ڪائي تڪليف نه ڏني ۽ هن کي ڌاري ٿيڻ جو احساس نه ٿيو ته اها ڇوڪري ٻنهين ڌرين کي کير کنڊ ڪري سگهي ٿي. ادي، اسان ته پرائي ڄائي کي ڪا به تڪليف ڪونه ڏينداسين، پر ڪڪر بد دماغ آهي. الله سائين ڪري ته اهو ان ڳالهه کي سمجهي وڃي. افسوس آ سوڍلا، ڪجهه به پيو، پر توهان کي ڪنوار کي سينگارڻ کپندو هو. افسوس. حيدر ڪارڪنن کي چئي آء. جي بابا، اڄ رات سڀ هتي پهچي ويندا. ڪا نئين پراڻي خبر؟ بابا سائين فيصلي ۾ مير شاهنواز خان مراد وارن جي ڌر سان وڏي ناانصافي ڪئي آ. حيدر خبر اٿئي ته هتي انصاف ڇو نٿو ٿئي؟ ان ڪري جو هتي جيڪي به اهي ظالم وڏيرا ويٺا آهن نه، ڪڏهن به اهي انصاف ڪندا ئي ڪونه، بلڪه ڌر بڻجي پنهنجي ڌر جي ڀرپور حمايت ڪندو آهن ۽ اڳي ڌر کي ظلم جو نشانو بڻائيندا آهن. جي بابا، وڏو ظلم ٿيو آهي. ٻنهي ڌرين جا خون برابر ٿيل هيا. ان باوجود به مراد وارن جي ڌر مٿان سڱ چٽي وڌو ويو آهي. ان ڇوڪري مٿان ظلم ٿيندو ۽ ٻئي ڌريون هٿ ۾ هٿيار کڻي ميدان تي لهي اينديون. اصل ۾ اهو سڱ چٽي وارو فيصلو سراسر غلط آهي. وڙهن پاڻ ۾ مرد ۽ قربانيون ڏين عورتون. خير تون مون کي اهو ٻڌاء ته جيڪو اسان جو ڪارڪن گرفتار ٿيو، همراهن تائين پهتو يا نه؟ بابا هو آزاد ته ٿي آيو آ پر بغير ڏوهه جي ان جي مٿان صوبيدار وڏو ٽارچر ڪيو آهي. تون هاڻي ڪيڏو به ان مٿان ٽارچر ڇو نه ڪر پر حق ۽ سچ جي آواز کي دٻائي نه ٿا سگهن ڇو جو هاڻي شعور اچي چڪو آهي. نوجوان پنهنجي حقن لاء وڙهندا. مرندا پر مڙندا ڪونه. نه ئي سيج سجائڻ جي ضرورت آهي، نه ئي دهل وڄائڻ جي. هيء منهنجي شادي ناهي. دشمن جي در جي دانگي ڀڃي ڇوريء کي هتي وٺي آيو آهيان. مان شادي ڪندس، پر ٻئي هنڌان. پوء توهان دهل، شرنايون، جهمريون هڻجو. اهي سموريون خوشيون تڏهن ٿينديون، جڏهن منهنجي هن گهر ۾. ڪنوار ايندي. باقي هي ته هڪ ناسور آهي، جيڪو مون پنهنجي جسم تي هڻي ڇڏيو آ. هاڻي توهان ئي ٻڌايو، رک مان هي ناسور جي خوشي ٿيندي آ؟ واهه پٽ. بس. جنهن نياڻيء جي قرباني ڏيڻي هئي، اها اسان ڏيئي ڇڏيسين. هاڻي ڪوشش ڪر ته پيرل کي ظالمن جي چنبي کان آزاد ڪرائي وٺ ۽ پوء مراد جو ۽ علي خان جو سوچ. پيرل رهزن وارن جي قيد ۾ آهي، جنهن کي مان اڄ رات ڇڏرائي ايندس. باقي سوٽ وارن جي سڀاڻي حاضري آهي. سڀاڻي اهي به ڪيس تان هٿ کڻي ايندا ۽ سوٽ وارا گهر پهچي ويندا. توکي پڪ آهي ته هو ڪيس تان هٿ کڻي ويندا يا دوکو ڏيندا؟ جيڪڏهن ڌوڪو ٿيو ته اهو ڌوڪو مير شاهنواز خان جي طرف کان ٿيندو ته پوء ڇا مان ان کي زنده ڇڏي ڏيندس؟ کڻي جو مير شاهنواز خان ظاهر ناهي، اندروني طور تي اهو کيل انهي جو ئي آهي. ان ڌوڪي کي ضرور ظاهر ڪنداسين. بس هڪ چڪر رڳو سوٽ کي آزاد ٿي گهر اچڻ ڏيو. جيڪا اسان جي تباهي ٿيڻي هئي، اها ته ٿي چڪي. هاڻي ان دشمني کي وڌائڻ سان نه اسان کي ڪو به فائدو ناهي. مان ماٺ ڪري ويهي به رهان، پر سوٽ وڏو گهر اچڻ کان پوء ماٺ ڪري نه ويهندو. پوء ته اها فيصلي جي ڀڃڪڙي هوندي. ڪهڙو اسان سان انصاف ٿيو آهي بابا؟ انصاف نه هيو ته فيصلي کي ڇو قبول ڪيو؟ جيڪڏهن مان اهو فيصلو نه ڪيان ها ته نه سوٽ پيرل زنده واپس موٽي ها، نه ئي وري سوٽ مراد آزاد ٿي اچي ها. انهن جي زندگي بچائڻ جي لاء مون کي اهو زهر جو ڍڪ پيئڻو پيو. باقي انهن سان اسان جو حساب ڪڏهن به پورو نه ٿيندو. هي تنهنجي آڪڙ جي سر آهي. مير شاهنواز خان جي فيصلي مان اٿڻ جي هاڻي توکي وڄڻ ڏيون ٿا، پر وري زندگي ڀر ڪڏهن اهڙو ڪم نه ڪجان، جنهن ۾ توکي زندگيء تون هٿ ڌوئڻو نه پئي. هاڻي تون آزاد آهين، وڃي سگهين ٿو. توسان هي ڪم منهنجي طرفان ناهي ٿيل، پر ڪن رازن وارن جو ڪم آ. هاڻي اها تنهنجي مرضي آ، گهر وڃڻ کان پوء الزام منهنجي مٿان هڻي يا انهن رازن وارن جي مٿان. هاڻي تون وڃي سگهين ٿو. هل. بابا سائين، اسان لاء هاڻي ڇا حڪم آهي؟ توهان ٻه ٽي ڏينهن روپوش ٿي وڃو. صفا گم. پيرل جي گهر وڃڻ کان پوء جڏهن حقيقت سامهون ايندي ته سڀ کان پهرين هو توهان جي ڳولا ڪندا. جيئن ئي توهان کي ڪو ثبوت سامهون اچي ته منهنجي سامهون اچي بيهارجو. اسان جي طرف کان بي فڪر رهو بابا سائين. ائين سمجهو واچولو آيو ۽ هليو ويو. ۽ هڪڙي ڳالهه ٻڌي ڇڏيو، جي توهان سوڍل وارن جي ور چڙهي آئو ته پوء توهان جي مان به ڪا مدد نه ڪري سگهندس. بهتر ٿيندو توهان رات جي انڌيري ۾ نڪري وڃو. سج اڀرڻ کان پهريان سوڍل وارا اتاق کي ڪڙو ڏيندا. سٺي صلاح آهي. شاباس نڪرڻ جي ڪيو. اسان پنهنجي پراڻي ٺڪاڻي تي وڃون ٿا بابا سائين. ڪم پوي ته ياد ڪجو. انقلاب ڪڏهن به لکن جي تعداد ۾ آهي. تاريخ گواهه آهي. ته ڪربلا جي ميدان تي 72 شهيدن اهڙو ته انقلاب آندو جو اڄ 1400 سال گذرڻ باوجود به هر هڪ ماڻهو يزيدي ڪردار کان نفرت ٿو ڪري. ان ڪري هاڻي هتي به هڪ اهڙي انقلاب جي ضرورت آهي. اسان جا سرعام حق کاڌا ٿا وڃن. تڏهن به اسان خاموش آهيون. فنڊن جي آڙ ۾ اسان کي پنڻ تي هيرايو ٿو وڃي. تڏهن به اسان خاموش آهيون. اسان جي تعليم کي تباهه ڪيو ٿو وڃي. تڏهن به اسان خاموش آهيون. اهڙي ڪهڙي برائي آهي جيڪا اسان کي ورثي ۾ نه ڏني وئي هجي. سرعام اسان جون نيڻيون اغوا ٿين ٿيون ۽ ڪونڌر جوان گم ڪيا پيا وڃن. تڏهن به اسان خاموش آهيون. نوجوان نسل ۾ سرعام نشو هلايو پيو. اهو سڀ ڏسڻ کان پوء به اسان خاموش آهيون. آخر ڇو؟ اهو صرف ۽ صرف ان جي ڪري جو اسان سست ۽ ڪاهل قوم آهيون. بزدل قوم آهيون اسان. ۽ اسان سوچيون ٿا ته هاڻي اسان ۾ ڪهڙو بدلاء ايندو. جڏهن ته سڌريل قومن جو بدلاء اسان جي اکين جي سامهون آهي. اسان جو ملڪ ايترو تباهه ناهي ٿيو جيترو ٻي جنگ عظيم ۾ جاپان تباهه ٿيو هو. اسان جي آزادي ۽ انهن جي تباهين ۾ چئن سالن جو فرق آهي. اڄ اها قوم ڏسو ته ڪٿي بيٺي آهي ۽ اسان اسان ڪٿي بيٺا آهيون. هيرل، نه، مون کي وڃڻ ڏي. هي جذبات جو وقت ناهي. نه، ڇڏ مون کي. هيرل، سمجهڻ جي ڪوشش ڪر. مون کي وڃڻ ڏي. وڃڻ ڏي مون کي. هيرل! آء اهو نٿو چاهيان ته اسان هٿ ۾ هٿيار کڻي ٻاهر ميدان تي نڪري اچون. پر جيڪڏهن هي قوم چاهي نه ته انقلاب گهر ويٺي به اچي سگهي ٿو. مان قسم کڻي چوان ٿو جيڪڏهن هي قوم متحد ٿي صرف ۽ صرف هڪ ڏينهن لاء پنهنجي گهر ۾ ويهي رهن ته هي ملڪ سنسان بڻجي ويندو. اهو منظر انهن چورن ۽ لٽيرن جا هانء ڦاڙي وجهندو ته هي ڇا ٿي ويو؟ جيڪا قوم غيرت ڪري پنهنجي گهر ۾ ويهي رهي آهي، جيڪڏهن اها قوم ٻاهر نڪتي ته اسان جو ڪهڙو حشر ڪندي؟ اڄ کان پوء مان توهان سڀني کي اها هدايت ڪيان ٿو ته توهان سڀ جا سڀ پنهنجون نفرتون ختم ڪريو. هتي جيڪي به توهان بيٺا آهيو، توهان جي هن ڳوٺ ۾، هن شهر ۾ ڪٿي به ڪنهن سان ڪا ذاتي رنجش يا سياسي يا مذهبي اختلاف آهي ته ان کي سڀ کان پهريان ختم ڪيو ۽ ان کي مڃايو. يقين ڄاڻو جيڪڏهن توهان ۾ اها اهليت آهي نه، ته پوء توهان هن ڌرتيء جا سچا سپوت آهيو ته پنهنجي ذاتي نفرتن کي ختم ڪري پنهنجي ڀائرن کي پاڻ سان گڏ ملايو. اسان هن تحريڪ جي اڄ کان هتان ئي شروعات ڪيون ٿا ته جن جن جا به اختلاف آهن اهي پنهنجا اختلاف ختم ڪن. جيڪڏهن اهي اختلاف ختم نٿا ٿين ته پوء مون کي ٻڌايو ته مان اچي اهي اختلاف ختم ڪرائيندس. جيسيتائين اسان سڀ پنهنجو پاڻ ۾ هڪ نه ٿينداسين. ته پوء هڪ جاء تي اسان گڏ به ڪونه ٿي سگهنداسين. مان ڄاڻان ٿو ته توهان کي منهنجو هي قدم غلط ضرور لڳندو هوندو، پر منهنجو خدا گواهه آهي ته هن خاندان جي بقا جي لاء مون کي اهو سخت قدم کڻڻو پيو. تون ڀاء آهين گل پري جو، پر تو به اوتري محبت نه ڪئي هوندي گل پري سان جيترو مان گل پري کي چاهيندو آهيان. جيڪر مان تنهنجي ڀيڻ دشمنن جي حوالي ڪئي آهي نه ته سوڍل سوچ مان پنهنجي محبت جي به قرباني ڏني آهي. اهو سڀ ڪجهه ڪرڻ منهنجي لاء ڪيترو ڏکيو اهو تون سوچي به نٿو سگهين. الائي ڪيترا ڀيرا مان پسٽل کڻي پنهنجي نرڙ تي رکيو پنهنجي پاڻ کي مارڻ جي لاء. نه ماري سگهيس. اها بزدلي هئي يا دليري مان نه سمجهي سگهيس. ها باقي منهنجي اندر جو ضمير اهو آواز اٿاريندو رهيو ته. پنهنجو پاڻ کي مارين ٿو؟ ماري ڇڏ. ماري ڇڏ پنهنجو پاڻ کي. ها، ها مان پاڻ کي ماري ڇڏيندس. مان زنده رهڻ نٿو چاهيان. توکي زنده رهڻ جو ڪو به حق ناهي. تون اهو بزدل شخص آهين جنهن جي ڪلهن مٿان خاندان جي مصيبتن جو بار وجهڻ بيوقوفي هوندي. ماري ڇڏ پنهنجي پاڻ کي. جڏهن خاندان جو بار کڻي نٿو سگهين ته پوء توکي جيئڻ جو ڪو به حق ناهي. ماري ڇڏ پنهنجي پاڻ کي. ماري ڇڏ. جن مصيبتن جو ذڪر تون پنهنجي ڪنن سان ٻڌي هوش وڃائي ويٺو آهين، انهن مصيبتن کي پنهنجين اکين سان ڏسي منهنجو ڪهڙو حال هوندو. دل مان اها ئي آهه نڪري پئي ته ڪاش اهو سڪرات وارو پيالو منهنجي نصيب ۾ به لکيل هجي ها ته مان کلندي کلندي پي وڃان ها. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽيء ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.